مساء الخير، السلام عليكم. آه كما كنت بينت قبيل المشاكل يعني السياسية والاقتصادية تاع الجزائر. الآن نمر إلى المرحلة الثانية باش باس على دوزيام إيتاب اللي باش نتكلم على بناء الفضاء المغاربي، بناء المغرب الكبير، باش نتكلم على المشاكل السياسية اللي كاينة بين الأنظمة المغاربية وخاصة النظام الجزائري والنظام المغربي. ديجا كي نتكلم هكذا الناس يقول كيفاش وكذا شوف، أنا جو سوي أديرون دو لينيسياتيف نتاع 58. لما كانوا ناس عقال، كانوا شرفاء، كانوا الناس ذو مستوى سياسي محنك، يعني c'était vraiment des hommes d'une certaine culture politique. Ils se sont projetés sur l'avenir en 58. Comment faire pour construire un espace, donc Maghreb, le Grand Maghreb, parce que je n'aime pas le mot Maghreb arabe, je préfère le Grand Maghreb ou la construction d'un espace d'Afrique du Nord, parce que qu'on le veuille ou non, احنا ننتميو إلى القارة الإفريقية. Les 5 pays du Maghreb représentent à peu près 100 millions d'habitants sur un espace نتاع 6 millions de kilomètres carrés. تصوروا لو كان هذيك لا بروجيكسيون تاع الباسي a été réellement concrétisée كما كانوا الله يرحمهم شرفاء تاع الحكومة المؤقتة وصاحب الجلالة محمد الخامس. تصوروا لو كان هذوك الناس كانوا راحوا بعيد، كنا اليوم une partie de l'Afrique de l'Ouest, elle nous reviendra de droit. Donc, on commence par le Mali, le Niger, ensuite l'Égypte وهي. Aujourd'hui, c'est le néo. هذا كامل علاش عمر بوزرون، كل واحد يقول لك أنا هو باباه. Actuellement, je suis un peu les chaînes de télévision marocaines, chaînes de télévision algériennes, comme toujours. Les journalistes يحركوا في الدعوة، ils allument le feu. Et je trouve que c'est des actions يعني ماهيش مقبولة من الطرفين. الشعب الجزائري ديجا قلتها خطرة، جي بوستي اون فيديو، قلت طرحت الإشكالية الآتية، قلت يا ترى الجزائري والمغربي كي يزيدوا باش يكونوا أعداء. وكنت جاوبت بالتمعن وبكل موضوعية بلي الجزائري والمغربي زايدين باش يعيشوا، باش يكونوا أحباب، باش يكونوا خاوة، يكونوا جيران، ويضمنوا مستقبل تاع الأولاد نتاعهم، يعني في الاحترام المتبادل ولا سيكوريتي توتال. أما اليوم واش رانا نشوفوه، احنا ولينا خدامين عند سيادنا، يعني تو لي بروبليم جيوبوليتيك بلانيتير احنا نو سوم لو ريبريزونطون، احنا نمثلوا اتجاه معين، هما اتجاه معين، وصارت لنا كي طيابة الحمام. جو ميكسوس دوتيليزي سو تيرم مي سي لا رياليتي. وقد نددها الأمم المتحدة وهذوما كيف والاخرين كيف وكذا وكذا وكذا، والصحراء ماشي غربية وكذا. Le sujet هذا de fixation تاع الصحراء en fin de compte, c'est la goutte qui a fait déborder le vase, parce qu'il y a beaucoup de problèmes. Il y avait des problèmes avant, donc نقدروا نروحوا من لافيون 63 etc. مي لو كانوا الناس فريمون عقال وبيناتهم ثقة وبيناتهم مينيموم يعني دو ريسبي، مهما كان المشاكل دائما كاين حلول ذكية، حلول تاع احترام، ومهما كانت الصعوبات قلت لكم دائما كاين. انا هاد اليامات راني خايف، ما نخبيش عليكم، راني خايف باسكو هنا عندنا مشاكل، في المغرب عندهم مشاكل. يسوفي دو ريان دو تو، تشعل الميتشا و لي ريزولتا، ولا نقول باردون لي كونسيكونس elles sont incalculables. تتسلح باش تروح يعني تهاجم جارك ولا جارك يهاجم، وفي كلا الحالتين تهاجمه ولا يهاجمك خاسرين في زوج. يعني ceux qui pensent que la guerre est une clé pour arriver à des solutions ils se trompent éperdument. La guerre تخلي الحقد، la guerre تخلي الخسارة،
لا غير تخلي عدم الثقة، لا غير تخلي لا ديزولاسيون. ريفليشيسي à ce qui est arrivé كي يشعلوا الميتشا بين l'Iran و l'Irak. واش هو الريزولتا؟ Ces deux pays ont fait 50 ans de retard. J'appelle mes frères algériens et mes sœurs algériennes, du moins ceux qui ont la liberté de réfléchir et de penser. ونناشد الإخوان يعني في المغرب كساسوا الإخوان نتاع السونتيتود تاع بن سعيد notre frère aîné Ben Saïd qui a vécu en Algérie en tant qu'exilé, qui connaît l'Algérie, qui est un grand يعني militant du mouvement de libération du Maroc, Mustafa l'historien, Nabila la patronne du parti du PSE, وكل الناس اللي يعني يامنوا بالمستقبل بس باش يبردوا شويه الحال. On ne peut pas continuer comme ça vivre على الأعصاب ديالنا. كورونا راهي دايره حالة، حنا لي زالجيريان عام ونص براتيكمون بريسك 2 ans وحنا في الحراك وحنا لي مانيفستاسيون. الناس تعبت يا جماعة. خليونا من هذا الحقد هذا وهذا لي مانيبيولاسيون فلان قال وكذا ولي كومونيكي كونتر كومونيكي سونديير. أنا je lève le drapeau blanc. Moi je suis citoyen algérien, j'aime l'Algérie. Parce que je fais le distinguo entre l'Algérie, le peuple algérien, la terre algérienne, que j'adore, et le régime, ou les régimes qui se sont succédés. أنا من الجماعة اللي نطلب الإخوان المغاربة كيما احنا نرفدوا درابو بلون، نرفدوا لي درابو دي دو بيي، نربطوهم. قال حنا on demande la paix, foutez-nous la paix, on veut pas de guerre. Il y a des problèmes. Il faut pas se le cacher, les problèmes, les problèmes politiques. Mais ce qui nous lie est plus important que ce qui nous différencie. الدم، القرابة، حكمة الجيران. وين رايحين بها صاحبي هذا؟ يعني نعيشوا على الأعصاب ديالنا. ولا فرنسا اوفيسيال التي لي فيسال. لو نكونوا أسياد هنا ولا يكونوا أسياد. وقال يا ودي on a plus d'intérêt commun qu'autre chose et qu'on ouvre un grand marché économique. C'est ça l'avenir. احنا ما زلنا وقال الأمم المتحدة وقال الكونسي دو سيكوريتي وأكل وشرب وزيد الصحافة يسخنوا في البندير. Je suis désolé. Moi, je n'associe pas ma voix au vautour. Au vautour, je dis bien au vautour, aux semeurs de troubles, à ceux qui aiment semer la haine, la guerre. مازال لي quelques années à vivre. Je veux vivre tranquille. Anna, ma famille, mes amis, tous les Algériens sont fatigués, les Algériens. أنا ضد الحرب. راني نقولها لكم طاي ضد الحرب. إذا كان فيه إخوان في المغرب ضد الحرب سي المومون ويل فو بالي. خاطر ما لازمش نتمعوا هاد لي فوتور هذوما الناس اللي يحبوا الدم. عينا يا أخي، لا إله إلا الله محمد رسول الله. حايبين نعيشو نكونوا ترونكيل. خاطر التونسي مسكين تعبان في بلاده، الجزائري أو تعبان في بلاده، المغربي تعبان، الليبي الله يكون معاه بعد سيبير، الموريتاني كيف يا خويا. علاش؟ خليونا نعيشو ترونكيل. خافوا ربي. Parce que vous ne savez pas ce que c'est que les conséquences d'une guerre. Déclencher, c'est facile, allumer le feu. Mais pour l'éteindre, ce sera très difficile. Ça va être pour des décennies, années de haine. Hein? C'est vrai que construire, c'est plus difficile. Mais je suis de ceux qui construisent. Donc j'invite tout le monde, chacun ramène, واحد يجيب la palle, واحد يجيب la pioche, واحد يجيب le brick, واحد يبني سيمان. ماذا بينا on va tous construire la grande maison d'Afrique du Nord ou du Grand Maghreb. والله شاهد باللي حنايا من الناس اللي رانا نناديو كل أطراف. عينا كفانا من هاد المشاكل، كفانا من هاد الحقد، كفانا من هاد الأنظمة. حايبين نعيشو طرونكيل. تحية الشعب المغربي، تحية الشعب الجزائري.
وتحية الشعب التونسي، وتحية الشعب الموريتاني، وتحية الشعب الليبي. السلام عليكم.